بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعۃ المبارک دی ݙینہوار ہے، 28 تاریخ ہے شوال المکرم دی، 17 تاریخ ہے اپریل دی، 4 تاریخ ہے وساخ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ سب کنے پہلے تاں جمعہ مبارک ہووے۔ اڄ دی ویڈیو دے وچ میں تھوڑا جیہاں رات آوݨ والی سیف اللہ لشاری دی ویڈیو دے اتے ڳالھ کریساں۔ ٻیا ہک ماہی چوک دا ہک فیصلہ ہا، تنویر اندھڑ ہوریں دا، نو قتل دا معاملہ، اوندی کل صلح تھی ڳئی ہے۔ او کیویں تھئی ہے، اوندی وی تفصیل تہاکوں ݙسیساں، لیکن اوں کنے پہلے تساں ہک ویڈیو ݙیکھ گھنو۔ توجہ سائیں، توجہ، بڑا قیمتی جوڑ جی، بڑا قیمتی جوڑ۔ جی بسم اللہ کرو، تمام ایئر لائن دیاں ٹکٹاں بالکل دستیاب، ہر جا واسطے رابطہ کر سکدے ہو۔ پروپرائٹر بھائی ضیغم عباس صاحب، حافظ یونیورسٹی، 102 رحمان پلازہ۔ او کھیݙنا بابا کھیݙنا۔ میں اڄ توں 4-5 سال پہلے اعلان کیتا ہویا ہئی تے سید ماڑا ہووے یا چنڳا ہووے، میں سید نال کوݙی نہیں کھیݙنی۔ اے سید ہے، آپاں سید نال کوݙی نہیں کھیݙنی، آپاں انہاں دی جتیاں دے نوکر ہاں۔ مینوں پتہ لڳا تے سید ہے، سید ماڑا ہووے، چنڳا ہووے، پہلے نمبر تے تاں سید ماڑا ہو ہی نہیں سکدا۔ اڄ وی او ضامن ہے تے حشر والے ݙینہہ وی سید ضامن ہے۔ آپاں سید نال نہیں کوݙی کھیݙنی، اپݨا اعلانیہ اعلان ہے، آپاں ہرے، ہرے، ہرے۔ سید نال کوݙی نہیں کھیݙنی۔ اے ویڈیو ݙٹھی وے، کبڈی دا مشہور پلیئر ہے جاوید جٹو، تساں شاید ݙٹھا ہوسی ایکوں، بہت اچھا پلیئر ہے۔ میں جیڑھے ویلے ایندا اے عمل ݙٹھے، میکوں ایں بندے نال پیار تھی ڳئے۔ بھلا افسوس والی ڳالھ ہے کہ اے بندہ اڄ کل بیمار ہے۔ چلو، چلو، شاہ بند ہو گئی۔ میری ہوا بند ہو گئی، 2-3 گھنٹے ہو چکے۔ میرا 15 دن بڑا بند رہیا۔ شدید تکلیف دے وچ انہیں کوں ویڈیو بیان ہی آئے پئے ہن۔ تے میں تساں ساریاں کوں اپیل کریساں کہ جاوید جٹو دے واسطے دعا کریسو، اللہ تعالیٰ اینکوں صحت ݙیوے، ایندے مسئلے جیڑھے ہن او ختم تھیون۔ ہݨ میں ڳالھ کریساں تھوڑی جئی اعظم لشاری اور سیف اللہ لشاری والے معاملے دے اتے۔ رات میں سیف اللہ لشاری دی ویڈیو ݙیہدا پیا ہم، میکوں کوئی تھوڑا جہاں 1% ہی سیف اللہ نال محبت ہئی یا لگاؤ ہئی، تاں او کائنی رہ ڳئی۔ میکوں سب کنے پہلے سیف اللہ اے ݙسا کہ ایویں اکھیں رتیاں کر کراہیں، زور لا کراہیں، اچا اچا الاوݨ دے نال معاملات ٹھیک تھی ویندے رہندن۔ اچھا، بلوچ بندہ کوئی، توں نہ کوئی بلوچ اے ݙساوے کہ اے عمل جیڑھا تھئے اے ٹھیک ہا، اے قابل مذمت ہا کہ نہ؟ اگر ہا اے قابل مذمت، اگر اے ڳالھ ٹھیک کائنی، ساݙے معاشرے دے وچ ایں نہیں تھیندا رہندا، تاں ولا تیکوں زیب نہ ݙیندا، توں ہک دھی والے کوں ایسی سخت زبان دے وچ مہݨے ݙیویں تریمتیں آلی کار، اونکوں چیزاں ݙسیں، اے بھی آئی ہئی، او بھی آئی ہئی۔ تاڑی ہک ہتھ دے نال نہیں وڄدی رہندی، ݙو ہتھڑ تاڑی وڄدی ہے۔ ݙوجھا ہتھ کیندا ہا؟ جناب ہوریں دے رشتہ دار دا ہا۔ اعظم کوں پتہ نہیں لڳا کہ میݙے گھر اے چیزاں اندیاں پئن یا پتہ اونکوں ہا پیا، اوں کنے غلطی تھی ڳئی۔ تہاݙا جوان کت واسطے انویسٹ کریندا کھڑا اتھاں؟ اونکوں پتہ کائنا ہا کہ مائی شادی شدہ ہے، ایندا شوہر وی ہے پیا، سارا کجھ ہے پیا، کت واسطے انویسٹ کریندا رہ ڳئے 5-6 سال؟ بھلا جیڑھے انداز دے وچ مظلوم نال توں الائے نا، اگر اے کم ہے بلوچی روایات دے خلاف، اے ہے غلط، تے پچھے ایندے اتے اللہ دی پکڑ ہے سیف اللہ۔ بھلا میں اے ݙسا ݙیواں کہ جیڑھے ویلے اللہ پکڑیندا رہندے نا، ایں پچھے نعرے مار تے او الاوݨ دی جرات نہیں ݙیندا رہندا۔ ݙے گھنو غریبیں کوں دڑکے، ݙے گھنو غریبیں کوں مہݨے، انہیں کوں طعنے ݙیو فی الحال۔ اے دنیا ہے، ایندے وچ چل سڳدے سارا کجھ۔ توں چلا، تیکوں اللہ ہک صلاحیت ݙتی ہے الا سڳݨ دی، توں اوندا فائدہ چا جتنی چا سڳدیں۔ میݙا اے کامل عقیدہ ہے اللہ دی ذات دے اتے کہ اللہ تبارک و تعالیٰ ایجھے اعمال دے اتے پکڑ ضرور کریندا رہندے، جیڑھے جیڑھے اوں پکڑیا نا، ولا میکوں اللہ ݙکھلاویں۔ ولا ویڈیو دے وچ جیڑھے حال احوال ݙیندا ٻیٹھیں نا، ایں کنے اے ثابت تھیندے کہ توں لازمی سہولت کار ہیں معاملے دے وچ۔ جیڑھے ویلے بندہ کوئی واردات کر ویندے، کوئی کم کر ویندے، سب کنے پہلے او ہوں بندے کنے ویندے جیڑھے بندے کوں سارے حالات دا پتہ ہوندے پیا۔ تے او بندہ تیݙے بقول 10 منٹ آ کے تیں کنے میکسیمم کھڑا ہوسی۔ اے سارے حال، اے ساریاں رسیداں، اے ساریاں ڳالھیں تیکوں 10 منٹ ݙس گھدن۔ اے وی تیݙا اقرار ہوں ویڈیو دے وچ موجود ہے کہ میکوں پہلے ݙسایا ڳئے کہ ادا ساݙا اے مسئلہ حل کروا۔ ایندا مطلب ہے تیݙے علم وچ سارا کجھ ہا پیا۔ ہݨ سارا ݙوہ ہوندے اتے جیندا نقصان تھیا پئے، ݙے کراہیں، نعرے مار کراہیں، اچا الا کراہیں، تاں اوندی سنگینی کوں کم کرݨ دی کوشش پئی تھیندی ہے۔ مقدمہ ہا، ایف I R ہئی، او مظلوم ہا، اگر اوں آکھ ݙتے، کیڑھا ایندے وچ پھاسی تھی ویسی؟ ایف I R اڳوں میرٹ دے اتے تفتیش تھئی، جیڑھے ویلے جناب ہوریں جے بے قصور ہوسن تاں چھٹ ویسو تساں۔ او کرائم کیݙے ویسی، او جرم کیݙے ویسی جیڑھا تھیا لاتھے؟ تساں اے آہدے ٻیٹھو کہ لڑکی میکوں اے ݙسائے کہ اے ڳالھا تھیا ودے، اٻالھا تھیا ودے، اے پاڳل ہے، ایں حالی نہیں کرݨا۔ تیکوں اے وی ݙسائے لڑکی نے کہ میں شادی شدہ ہاں، میری پہلے شادی ہے پئی۔ تے ہوں دے بعد بلوچ صاحب تساں انہیں کوں ونڄݨ نہ ݙیو ہا اتھوں، تساں انہیں کوں رکھو ہا، انہیں کوں آکھو اے تساں ٹھیک نہیں وے کر رہے، غلط کر رہے ہو، تے تساں جیڑھا ہے ٻہو اتھائیں میں کنے کھڑو۔ بلوچکی ایں چیز دا ناں ہوندے، تیں انہیں کوں اڳوں تے روانہ کر چھوڑیے، ونڄو۔ ہݨ ٻیٹھا آہدیں میکوں کوئی پتہ کائنی کیݙے ڳئے تے کیݙے نہیں ڳئے۔ بہرحال مظلوم دی آہ جیڑھی ہے نا، او عرش تک ویندی رہندی ہے۔ ݙیکھسوں جے جیندے ہوسوں تاں ایندے اتے جیڑھا اللہ تعالیٰ دے طرفوں جیڑھا کوئی تھیسی۔ اللہ تعالیٰ اعظم خان کوں انصاف ݙیوے۔ ہݨ میں ڄلداں ماہی چوک آلے او میٹر دے پاسے۔ میں تہاکوں پہلے اے ݙسیندا ڄلاں کہ اے جیڑھے معاملات تھئے ہن نا، سرنڈر پالیسی جیڑھی چلائی ہے حکومت نے، ایندے وچ اے طے تھیا ہا، پولیس دے ذمے لڳا کہ ٹھاہیں تساں کروا ݙیوݨے ہن۔ جی ہا، اے ٹھاہیاں پولیس دی معاونت نال تھیندیاں پن اور پولیس دی نگرانی وچ تھیندیاں پن۔ پولیس انہیں معاملات کوں طے کروا ݙیوݨے، انہاں دے نال بھڑا گھنݨے۔ تساں ݙٹھا ہوسی کل ماہی چوک دے اتے ویڈیوز بے شمار آیاں پیاں ہن فیس بک دے اتے۔ پولیس سیکیورٹی دے فرائض سر انجام ݙیندی پئی، اتھیں موجود ہے پئی۔ مے بی ہدایات ہون کہ ساکوں وݙیاں چھوٹیاں پولیس آلیاں کوں کیمرے دے سامݨے نہ آنیسو، لیکن پولیس دی اتھاں جیڑھی ہے نا موجودگی، او تساں نوٹ کریسو ویڈیوز دے وچ۔ اور او فیصلہ تھی ڳئے، نو بندے موئے ہن معرکے تے، تے الزام ہا انہیں دے اتے، پٹرول پمپ والے دے اتے، غالباً اوندا ناں ذوالفقار ہے، کہ ہنے مروائن پولیس نال رل کے۔ فی بندہ جرمانہ جیڑھا لایا ڳئے، او لایا ڳئے 1 کروڑ روپیہ۔ یعنی تنویر اندھڑ 9 کروڑ نو بندے دا معاوضہ جیڑھا ہے، او وی پارٹی کوں ݙیسی۔ لیکن ہک ڳالھ ہے درمیان دے وچ کہ او پارٹی ہݨ تک ایہو کجھ آہدی رہ ڳئی کہ اساں ایندے وچ کوئی کردار ادا نہیں کیتا، تہاݙے بندے پولیس والے مارین، اساݙا ایندے وچ کوئی عمل دخل کائنا ہا۔ ہݨ ایندا تھیسی چئوں چوݙیں دے وچ پت ساکھ۔ جے انہیں مار کے حلف ݙے ݙتا کہ اساݙا کوئی ایں معاملے دے وچ پاند پلو کائنا ہا، تے پچھے جیڑھا ہے 6 کروڑ تنویر اندھڑ کوں معاف تھی ویسی، چھی بندیاں دا، 3 کروڑ تنویر اندھڑ کوں ݙیوݨا پوسی اے ٻئے معرکے کوں، کیونکہ چھی دے بدلے نو بندے انہیں مارین۔ اے معاملہ مک ڳیا۔ اللہ کرے ہݨ کوئی ڳلھپ نہ تھیوے، کوئی ایہو جہی ڳالھ نہ تھیوے جیندے اتے وت اے بھا ٻل پووے۔ اللہ کرے میݙا وسیب جیڑھا ہے او امن دا گہوارہ رہ ونڄے۔ اللہ کرے ایہو جہیں سانحات جیڑھے ہن یا کوئی نو گو ایریاز نہ ہوون میݙے ملک دے وچ۔ ٻی خبر چلدی پئی ہے سوشل میڈیا دے اتے کہ واپڈا دے ملازمیں دے جیڑھے فری یونٹ ہن او ختم کر ݙتے ڳئن۔ میں پچھے می ہک واپڈا دے افسر کنے، اوں آکھیا دا اے پیدل خبراں ہن، اے کوئی ایسی ڳالھ کائنی تھئی۔ اللہ تعالیٰ تہاݙے مال، رزق، شان شرم دی خیر کرے۔ تساں سارے وسدے رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔